معتبر ٿي ويا آهن. هتي اسان جا وڏا آهن، گهر ٺارايا اٿن، گيٽ هنيا اٿن. نڪر ٻاهر آ، نڪر ٻاهر. ڪهڙو هي در ٿو ڀڃي؟ ڪير آهين؟ هي گهر تنهنجو آ؟ ها. ڪڏهن ورتو هئي؟ سائين 15 سال ٿي ويا نه. چريو ٿيو ئي ڇا؟ 15 سال؟ 8 سال پهريان اسان جي مٽن مائٽن جون قبرون، انهي ۾ منهنجي ڏاڏي جي به هڪڙي قبر هئي، صفا وچ تي، وچ تي. هتي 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 قبر ها 8 سال پهريون مان پاڻ ڏسي ويو آهيان. 15 سال اسان هتي رهيا آهيون، 15 سال ٿيا آهن، توکي 8 سال پهريان هتي مقام هو. او با تون ٻار آهين، تون پنهنجي پيء ڏاڏي کي موڪل، اهو اچي مون سان ڳالهائي. اڙي مون کي پنهنجي پيء مرحوم چئي ويو هو اڄ کان 6 سال پهريون ته با هتي مقام جيڪو آهي اسان جو آ، ان ۾ ڏاڏهن جي قبر آ. او با ڳالهه ٻڌ، ڪنهن مڪان تي ويهي آيو هئين، ڪا ٿاڌل هڻي آيو هئين، ڪو چرسيو ٽڪو، ڪجهه ڇا، ڪو سسٽم ڪري آيو هئين، دماغ ڪم نٿو ڪرئي بابا وڃ. مون توکي ڇا چيو ته مون کي پنهنجي ڏاڏي چيو آ ته هن جڳهه تي منهنجي قبر آ. اڙي اسان جون ڪراڙا، ڪراڙيون، اسان جون ڀاڄايون، اسان جا ڀائر، اسان جا مٽ مائٽ هن گهر جي سرزمين تي پوريل ها. دماغ جاء ڪر، 15 سال ٿيا آهن اسان کي هتي رهندي. اڙي 15 سال؟ ها، ۽ جيڪا اسان پلاٽ ورتو ان چيو ته هتي ٻنيون هيون، مقام مقام ڪونه هو. ڪوڙ هنيو اٿس. ڪوڙ هنيو اٿس، هاڻي ان ڏي فون ڪيان. اهو جيئرو آ؟ اهو به مري ويو آ. پوء فون وري پڻهين ڏي ڪندئي ڇا؟ اهو مري ويو ته مري ويو نه. بابا ڏس، مون کي پنهنجو پيء وصيت ڪري ويو آ، هاڻي مهرباني ڪري پنهنجو گهر ڊاهيو. ڇو ڊرايون چريو هئين ڇا؟ مان هتي پنهنجي ڏاڏي جو مقبرو ٺاراهيندس ڇا جي ڪري پهتل هو منهنجو ڏاڏو پهتل هو. ڪيترو پهتل هو؟ وڏو او هيترو هيترو وڏو پهتل هو. وڃ ماڻهو هو ڇا هو؟ ها اڳي زماني ۾ جيڪي آهن نه اهي ماڻهو وڏا قدر رکندا ها. بابا اهو ٻئي هنڌ ڪٿي پوريل هوندي وري جاچ ڪر ائين نه ڪر ڪو جاسوسي ڪتا گهرا سونگهي توکي ٻڌائيندو تنهنجو ڏاڏو ڪٿي پوريل هو. اڙي ائين ناهي منهنجو ڏاڏو هتي پوريل آهي. مان به فون ٿو ڪيان فون ڪيان ٽي ڪم گهرايان بيلچا ڪرينون ٽينڪون گهرايان. دماغ خراب ٿي جا هي هتي 50 لک لڳل آهن پلاٽ الائي ڪيترو ٽي ڪم گهرائيندي بيلچا گهرائيندي پڻهين جي بادشاهي آ ڇا؟ ڀلا هتي گهڻا ڀاتي رهندا آهيو گهر ۾ مونکي اهو ٻڌايو. 6 منهنجا ڀائر آهن. 6 ها ٻيو؟ انهن جون زالون آهن انهن جا ٻار آهن. 6 تنهنجا ڀائر انهن جون زالون انهن جا ٻار ٽوٽل گهڻا آهيو؟ ٽوٽل اسان تقريبن 25 ٿينداسين. 25 ڄڻا؟ ها. پوء کٽون گهڻيون اٿو؟ کٽون 6. ڦڪڻا ٻوٿ ۾ سمهو ته فضيلت سان ڇهن کٽن تي 25 ڀاتي. اڙي 6 ئي ڪو انهي کٽن تي سمهه ڇهن کٽن تي ٿوري اندر پلاٽ آهي ڪجهه اندر وڇاڻا آهن ڪجهه ڇا آهي ائين به آهن اي سي وارا ڪمرا آهن. اي سي وارا ڪمرا مان به چوان ته ڏاڏو مون کي ڇو پيو چئي ته ابا مون کي هتان ڪڍ مون کي ٿڌ ٿي وٺي. ٿڌ؟ انهي ڪمري ۾ پوريل آهي ڇا؟ مون کي خبر ڪانهي ڪا پر ٻڌ ها هڪڙي ڳالهه ٻڌايانء مان ها ڏاڏو رات مون کي خواب ۾ آيو. ها مون کي چيائين ابا ابا وارو ڪر مون کي هتان هتان ڪڍ هن گهر ۾ ايترا ڀاتي آهن مون کي خبر ڪانه ٿي پوي ڏينهن رات الاء ڪهڙي قسم جو ڪم پيا ٿا ڪن. ڏينهن رات ڪهڙو ڪم ٿا ڪن؟ چي رڳو اهو ڪم نه ٿا ڪن ٻيو به ڪن ٿا. منهنجو ڪهڙو؟ چي ڏيڍ سو ٻه سو ماڻهو ڊيلي هن جي گهر ٿا اچن. اڙي ڄٽ جا پٽ ضروري آهي جيڪي اسان 25 ڀاتي آهيون انهن جا به ته مٽ مائٽ هوندا نه. اهي مٽ مائٽ ٿا اچن. باقي وري ڇا؟ پوء ڏاڏي مون کي ڇو ٻڌايو؟ ڏاڏي جو ڏاڏي تنهنجو هتي آهي ئي ڪونه ڏاڏي توکي ڪٿان ٻڌايو؟ بابا هڪڙي ڳالهه مان توکي ٻڌايان نه. ها. بابي مون کي چيو ته ڏاڏي وصيت ڪئي آ ته هتي مقبرو ٺهندو. ها. انهي جي لاء هن جي وصيت جي ڪري مان پورا 8 سال دبئي ويو هوس. دبئي؟ ها. ته ڪهڙو ڪم ڪندين؟ عربن جي اٺن کي سرمو ڀاڳي پڻهين پارائيندو هو ڇا؟ وڏي نوڪري چريا. رڳو سرمو پارائيندي لڏ به کڻندو هوندين نه مار پوئي. او لڏ نه، لڏ ۾ اهو لڏ لڏ خبر ڇا؟ نه. لڏ مان اڄڪلهه ڦڪيون ۽ نسوار ٿي ٺاهي. ها. هل صحيح آ بهرحال هتي تنهنجي ڏاڏن جي قبر ڪونهي پر پڪ ڪري آ پوء ڏس اچجان هل جان ڇڏ. اڙي با مون کي خواب ۾ چيائين ته هتي آ. اڙي خواب ۾ ضروري آ هي گهر آ ٻيا به گهر اٿئي نه وري. نه خواب ۾ چيو اٿس چئي ٿو هي گهر آ. هتي مقام ئي ڪونه هو هتي ٻنيون هون. ڀلا ٻڌ ڏاڏا جيڏي مهل توکي خواب ۾ آيو ٽيم ڪهڙو هو؟ ڏاڏو جيڏي مهل مونکي خواب ۾ آيو اهو ٽيم ها رات جو 12 بجي. 12 بجي ڇا چيائين وصيت ڪهڙي ڪيائين؟ وصيت مونکي اها ڪيائين ته ابا منهنجا پٽ تون هتان وڃ هتان وڃ اهو گهر ٺهراء اتي منهنجي قبر آهي اتي مقبرو ٺهراء. مقبرو ٺهراء ۽ اتي وري کدڙا نه چراء. اڙي ڄٽ هتي بابا توکي 12 بجي آيو نه ڏاڏهن؟ ها. مونکي آيو اٿئي وري رات اڍائي بجي. اڇا. ها. پوء؟ چيائين ته مان هتان پنهنجي قبر شفٽ ڪري هوڏي جيڪو پير مراد ناڪو آ نه ها اتي جيڪو مقام آ ها اتي ويو هان ها. اتي چجاس ته مزار ٺهرائي هل بابا هل وري ڀت ڀت کپا هل جان ڇڏ قبرون ٿا ٺهرائي. ڏاڏي قبر شفٽ ڪئي مون کي ته ڪونه ٻڌايائين.